مزن وزیر شہباز شریف ءَ لبنان ءِ جنگ بندی ءِ جار جتگ، گوشتگ کہ لبنان جنگ بندی صدر ٹرمپ ءِ سفارتی جہدانی آسرے۔ مزن وزیر شہباز شریف ءَ ایکس ءِ سرا وتی کلوہ نبشتہ کتگ۔ آبنائے ہرمز خلیج فارس ءُ خلیج عمان ءِ نیام ءَ واقع باز اہمیں ءُ اسٹریٹجک سمندری راہ ایں۔ ایشی ءِ شمال ءَ ایران جبکہ جنوب ءَ عمان، متحدہ عرب امارات ایں۔ آبنائے ہرمز ءِ داخلی راہ کساس 50 کلومیٹر چوڑ ایں، جبکہ ایشی ءِ تنگ جاہ کساس 33 کلومیٹر ایں۔ دنیا ءِ 20 درسد تیل ءِ گزرگاہ ایں۔ ادا آڑوکی بی گڑا میان استمانی معیشت تباہ بی۔ چین ءَ ایران ءَ را 58 ٹن ایمرجنسی کمک داتگ، آئی تہا دوا درمان سامان ہم ہوار ءَ۔ میان استمانی رسانکدر ءِ ردا چین ءَ اے کمک چار شنبے ءِ روچ ءَ تہران سرکاری رنگ ءَ ایران ءِ دست ءَ داتگ۔ رپورٹ ءَ گوشگ بیتگ تہران ءَ چین ءِ سفارتخانہ ءُ ایران ءِ ہلال احمر سوسائٹی ءِ نیام ءَ دستخط مراگش برجم دارگ بیتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ سعودی عرب ءِ مالی کمک اہم ایں، آ دری مالی پوزیشن گیش مھکم کن۔ ہزانگ ءِ وزیر ءَ ورلڈ بینک ءُ I am F ءِ دیوان ءِ درگت ءَ موڈیز ءِ نمائندگاں گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ معاشی جاورانی ءُ میان استمانی منڈیانی واتری ءِ سرا گپ کتگ۔ I am F ءَ میان استمانی جنگ ءِ سبب ءَ پاکستان ءِ اقتصادی دیمروی ءِ شرح ءِ تہا کمی ءِ سرا خدشہ درشان کتگ۔ I am F ءِ دمگی اقتصادی آؤٹ لک رپورٹ ءِ ردا میان استمانی جنگ ءِ سبب ءَ پاکستان ءِ جی ڈی پی ءِ تہا نزیک ءَ 0.6 درسد کمی بیت کنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ لبنان ءُ اسرائیل ءِ نیام ءَ جنگ بندی وش اتک کتگ۔ اے دمگ ءِ ایمنی ءِ واستہ مثبت پیش رفت قرار داتگ۔ آئیوری کوسٹ ءَ پاکستان زالبولیں فٹبال ٹیم ءَ جوانیں کارکردگی پیش داشتگ۔ فیفا سیریز ءِ تہا پاکستانی ٹیم ءَ گڈی میچ ءَ میزبان ٹیم ءَ 0-2 ءِ شکست داتگ۔ سیمی نمبر حاصل کتگ۔ راجی زالبول لیبیاں یک مھکمیں حریف ءِ ہلاپ مقابلہ کتگ۔ ایران ءِ صدر مسعود پیزشکیان، فیلڈ مارشل عاصم منیر ءِ نیام ءَ تہران ءَ گند ءُ نند بوتگ۔ اے درگت ءَ ایرانی صدر مسعود پیزشکیان ءَ گوشتگ، پاکستان ءِ مؤثر ذمہ داریاں ساڑی، جنگ ءِ دارگ ءَ پاکستان ءِ منت وار۔ جنگ بندی ءَ پاکستان ءِ سہولت کاری ستا کرزی۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ دیمروی، گڈ گورننس، عوامی گہبودی ءِ بابت ءَ فیصلہانی منظوری دیگ بوتگ۔ کابینہ ءَ بلوچستان کلائمیٹ چینج فنڈ ءِ مؤثر کارمرز ءِ پالیسی، ایڈورٹائزمنٹ پالیسی 2026 ءُ سسٹینیبل فشریز اینڈ ایکو کلچر بل ءِ منظوری ہم دیگ بیتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءَ ایرانی ہم منصب سکندر مومنی ءَ گوں گند ءُ نند کتگ، خطہ ءِ تازہ ترین جاور حال ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان کتگ۔ ایرانی وزیر داخلہ سکندر مومنی ءَ جنگ بندی ءِ سرا پاکستان ءِ کرد ساڑتگ۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی دیوان ءَ تران کنان ءَ پاکستانی مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، پاکستان آبنائے ہرمز ءِ معمول بحری نقل و حرکت ءِ بحالی ءِ لوٹ کنت۔ آبنائے ہرمز ءِ درگت ءَ جنرل اسمبلی دیوان ءَ عاصم افتخار ءَ گوشتگ، مڈل ایسٹ ءِ جاورانی سرا پاکستان ءِ موقف واضح ایں۔ اے جیڑہ نہ ایوک ءَ دمگ بلکہ تیوگیں دنیا ءَ اثرمند انت۔ دری کارانی وزیر اسحاق ڈار جنوبی کوریا ءِ نائب وزیر خارجہ ءَ گوں گند ءُ نند کتگ، دوئیں رہشون ءَ دو نیمگی دلچسپی امور، انوگیں دمگی پیشرفت ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ کوریا ءِ وزارت خارجہ ءِ نائب وزیر برائے اسٹریٹجی ءُ انٹیلیجنس ءَ خطہ ءُ عالمی سطح ءِ سرا امن مھکمی ءِ واستہ پاکستان ءِ یکشل ءَ کوشش ساڑتگ۔ تربت ءَ ضلعی انتظامیہ، پولیس، میونسپل کارپوریشن ءَ بازارانی تجاوزات ءِ ہلاپ گرینڈ آپریشن کتگ۔ تجاوز ءَ دور کنگ بیتگ اَنت۔ آپریشن سینما چوک ءَ بگر داں مین چوک ءُ ایدگہ دمگاں کنگ بیتگ۔ بازیں سامان دور ءُ سرکار ءَ تحویل زرتگ اَنت۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ 18 ءَ بگر 23 اپریل ءِ نیام ءَ ملک ءِ جتائیں دمگاں ہور ژالہ باری الرٹ شنگ کتگ۔ بالائی وسطی پنجاب ءَ 18 ءُ 19 اپریل ءَ ہور، جبکہ سندھ ءِ جتائیں شہر ہوار کراچی ءَ 19 ءُ 20 اپریل ءَ ہور بیت کنت۔